السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم مرة أخرى في دروس تعلم اللغة الفرنسية. اليوم إن شاء الله سوف نستكمل دروسنا يعني في القراءة la lecture، ومع درس جديد تحت عنوان la présentation، التقديم، la présentation. قبل ذلك نصحح الأسئلة التي وضعناها حول درس le voyage، السفر. إذن الأسئلة كانت كالآتي. La première question، السؤال الأول: quel âge a la sœur d'Hugo؟ ما هو عمر أخت هيغو؟ يعني la sœur d'Hugo a 13 ans. أخت هيغو لديها 13 عاما. Où، هنا أين؟ où Hugo et sa famille partent-ils en vacances؟ إلى أين يعني ذهب أو انطلق هيغو وعائلته في العطلة؟ يعني à Barcelone. Donc ils sont partis à Barcelone. Voilà. Donc pour aller à Barcelone، للذهاب إلى برشلونة، Hugo et sa famille utilisent، ماذا استعملوا؟ Donc Hugo et sa famille utilisent le vélo. استعملوا الدراجة الهوائية، le vélo. إذن مع درس القراءة الجديد la présentation التقديم. présentation يعني présenter يعني يقدم. la présentation التقديم. Pierre est un jeune garçon de 14 ans. يعني هنا نقوم بما يسمى بلا liaison، يعني يوضع أن نقول un jeune نقول est un jeune، لأنه le verbe être مصرف في الضمير الثالث للمفرد، يعني ينتهي بكونسون، حرف صامت، وبعده مباشرة حرف يبدأ بفويل. فالحرف الساكن في آخر كلمة وتتبعها كلمة أخرى تبدأ بالفويل نقوم بالربط بلا liaison. est un. Pierre est un jeune garçon de 14 ans. Pierre يعني ولد صغير ذو 14 عاما. Il vit à Paris avec ses parents et sa petite sœur Julie, âgée de 8 ans. Il vit à Paris، يعيش في باريس مع يعني أبويه avec ses parents et sa petite sœur Julie، وأخته الصغيرة جولي التي عمرها 8 سنوات. âgée de 8 ans، عمرها 8 سنوات. Toute la petite famille habite dans un grand appartement au 3e étage. هنا هذه بمعنى troisième، يعني الثالث، the third، troisième. يعني في اللغة الإنجليزية إن نكتب 3 يعني وبجانبها th بمعنى third. هنا نكتب 3 وأمامها accent بمعنى troisième. toute la petite famille، كل العائلة الصغيرة تسكن في شقة كبيرة، un grand appartement au 3e étage، في الطابق الثالث لعمارة d'un immeuble situé près de la tour Eiffel. يعني كل العائلة الصغيرة تسكن في شقة كبيرة في الطابق الثالث لعمارة يعني تقع قرب برج إيفل. situé بمعنى تقع situé. immeuble عمارة d'un immeuble situé près de la tour Eiffel. Ainsi هكذا Pierre a le privilège d'admirer chaque jour l'un des monuments les plus visités au monde. هكذا بمعنى بما أن يعني le grand appartement التي يعيش فيها قريبا من البرج إيفل. هكذا Pierre a le privilège، لديه الميزة، لديه الامتياز. لماذا؟ لديه الامتياز a le privilège d'admirer، ليعجب chaque jour، كل يوم، d'admirer chaque jour l'un des monuments، يعني أن يعجب بكل يوم بأحد l'un des monuments، أحد المعالم الأكثر زيارة في العالم، les plus visités زيارة في العالم. Pierre a le privilège d'admirer chaque jour l'un des monuments les plus visités au monde. Pierre لديه الامتياز يعني لأن يعجب
كل يوم بأحد المعالم الأكثر زيارة في العالم، والذي هو لا تور إيفيل. بما أن يعني الشقة جاءت قرب البرج إيفيل، وهذا سي ان بريفيليج بور لوي، يعني هذا امتياز بالنسبة له. pour se rendre au collège للوصول إلى الكوليج يعني الإعدادية والكوليج، Pierre prend le métro à la station école militaire. Pierre يأخذ المترو يعني في محطة المدرسة العسكرية، يعني اسمها المدرسة العسكرية. Et sort au collège Claude Debussy، يعني يعني يركب من هذه المحطة في لا ستاسيون إيكول ميليتير ويخرج يعني يغادر. Et sort au collège Claude Debussy، يعني يخرج إلى هذا الكوليج الذي يذهب إليه الذي اسمه كلود ديبوسي. Le trajet ne dure que 20 minutes، يعني المسار لو تراجي الذي يعني يسلكه المترو لا يدوم سوى لا يدوم سوى 20 دقيقة. لو ويكاند في نهاية الأسبوع، بيير aime passer du temps en famille، بيير يحب قضاء الوقت مع العائلة. tous les quatre en profitent، يعني الأربعة بمعنى الأب والأم وبيير وأخته الصغيرة tous les quatre en profitent، بمعنى ينتهزون الفرصة. en تعود إلى يعني حدث أنهم يقضون الوقت مع بعضهم البعض، يعني يستغلون ينتهزون هذه الفرصة. en profiter يعني عوض أن يعيدوا هذا الحدث ليقولوا يعني ينتهزون الفرصة لحدوثه، فهنا نقول tous les quatre en profitent ينتهزون هذه الفرصة pour visiter le musée parisien، لزيارة المتاحف الباريزية. musée هو متحف، les musées متاحف. tous les quatre en profitent ينتهزون فرصة قضاء الوقت يعني مع بعضهم البعض. en تعود إلى فرصة قضائهم الوقت مع بعضهم البعض. en profite pour visiter les musées parisiens يعني لزيارة متاحف الباريزية. aller au cinéma الذهاب إلى السينما. faire du shopping التسوق faire du shopping أو se balader dans l'un أو التنزه في إحدى dans l'un des nombreux في إحدى العديد dans l'un des nombreux parcs de la capitale في إحدى العديد من منتزهات العاصمة، أو التنزه في إحدى العديد من منتزهات العاصمة. لا كابيتال هي العاصمة، يعني ونحن نعلم أن عاصمة فرنسا يعني لا كابيتال de la France est Paris، هي باريس Paris. Les vacances sont les moments préférés de Pierre. العطل هي اللحظات المفضلة، أخذنا هذه الكلمة المفضلة لبيير. لماذا؟ car il a pour habitude d'aller chez ses grands-parents qui vivent dans une ferme de la campagne normande. لأنه لديه عادة الذهاب إلى أجداده ses grands-parents qui vivent الذين يعيشون في مزرعة يعني في الريف أو البادية. لا كامباني نقول ريف أو بادية نورماند أو ريف نورماند، يعني والديه يوجدان يعني ses grands-parents vivent dans une ferme qui se trouve dans la campagne normande، يعني لأنه لديه عادة عادة الذهاب إلى أجداده الذين يعيشون في مزرعة في بادية نورماند. هنا كامباني بالأ تعني ريف أو بادية، أما كامباني بأو فتعني يعني رفيقة أو زوجة أو صاحبة. فسوف إن شاء الله تعالى أقوم بالعديد من الفيديوهات تشرح الفرق ما بين الكلمات التي تقريبا لها نفس الكتابة ونفس النطق ولكن المعنى يختلف.
إذا نكمل. Toute la petite famille apprécie alors l'air pur. يعني كل العائلة الصغيرة تثمن apprécie تقدر أو تثمن. إذن alors الهواء الخالص. لماذا الهواء الخالص؟ لأنهم يذهبون إلى المزرعة في البادية. هناك il y a de l'air pur. هناك الهواء الخالص pur. إذن يقدرون apprécie alors l'air pur الهواء الخالص. La nature الطبيعة et le calme والهدوء pendant quelques semaines خلال بعض الأسابيع قبل avant de rentrer à Paris. قبل أن يرجعوا إلى باريس avant de rentrer à Paris. إذن أقرأها بشكل عادي. أيها الأحباب الكرام دائما أنصحكم بعد أن أشرح لكم النص وأغادر حاولوا أن ترددوا النص لوحدكم. أحاول أن تعملوا pause وترددوا ورائي. إذن Pierre est un jeune garçon de 14 ans. Il vit à Paris avec ses parents et sa petite sœur Julie, âgée de 8 ans. Toute la petite famille habite dans un grand appartement au 3e étage d'un immeuble situé près de la tour Eiffel. Ainsi, Pierre a le privilège d'admirer chaque jour l'un des monuments les plus visités au monde. Pour se rendre au collège, Pierre prend le métro à la station école militaire et sort au collège Claude Debussy. Le trajet ne dure que 20 minutes. Le week-end, Pierre aime passer du temps en famille. Tous les 4 ans profitent pour visiter les musées parisiens, aller au cinéma, faire du shopping ou se balader dans l'un des nombreux parcs de la capitale. Les vacances sont les moments préférés de Pierre car il a pour habitude d'aller chez ses grands-parents qui vivent dans une ferme de la campagne normande. Toute la petite famille apprécie alors l'air pur, la nature et le calme pendant quelques semaines avant de rentrer à Paris. Exercice تمرين. Tu comprends le texte؟ هل تفهم النص؟ إذن أجب عن الأسئلة الآتية وسنصححها في الحلقة المقبلة. Quel âge a Pierre? 8 ans, 10 ans, 14 ans ou 16 ans? Où vit Pierre et sa famille? أين يعيش بيير وعائلته على كل حال. Dans un pavillon يعني في منزل صغير, dans un appartement شقة, dans une maison de ville أو dans une ferme أو في مزرعة. Quel est le monument que Pierre voit tous les jours? ما هو المعلم الذي يراه كل يوم يراه بيير كل يوم؟ La tour Montparnasse يعني برج Montparnasse, l'arc de triomphe قوس triomphe, le musée du Louvre متحف اللوفر, le musée du Louvre, la tour Eiffel أو برج إيفل. إذن إلى أن نلتقي في حلقة قادمة أترككم وأتمنى لكم التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.